بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. لدينا اليوم هذا النص. Bonjour, je m'appelle Ayman, je suis le camarade de Yanis. J'habite le quartier Benassur, en face de l'école, à côté de la mosquée et pas loin de la poste. Dans mon quartier, il y a une supérette, un grand jardin, une salle de sport, un magasin de vêtements et un stade. إذن أعيد كما قلت باللغة العربية. Bonjour, صباح الخير. Je m'appelle Ayman, اسمي أيمن. Je suis le camarade de Yanis, أنا صديق يانيس. J'habite le quartier أسكن حي Nassur, en face de l'école مقابل المدرسة, à côté de la mosquée, يعني بجانب المسجد, et pas loin de la poste, ليس بعيدا عن البريد أو مركز البريد. Dans mon quartier, في حي, يوجد une supérette, دكان أو محل تجاري, un grand jardin, حديقة كبيرة, une salle de sport, قاعة رياضة, un magasin de vêtements, مخزن النساء, et un stade ملعب. Les questions. إذا مع الأسئلة. أيمن habite le quartier. أيمن يسكن حي. لدينا 3 اقتراحات. عميروش، حسيبة بن الولي، مناسور. بالطبع الإجابة نبدأ في النص. Bonjour, je m'appelle Ayman, je suis le camarade de Yanis. J'habite le quartier. Nasur. إذا الإجابة الصحيحة هي ناسور. نقوم بتعيينها مثلا بدائرة. السؤال الثاني. Je réponds par vrai ou faux. يعني أجيب بصحيح أو خطأ. لدينا الجملة الأولى. Yanis est le cousin de Ayman. يعني يانيس هو ابن عم أيمن. الإجابة بالطبع تكون في النص. نستخرجها من النص. Bonjour, je m'appelle Ayman, je suis le camarade de Yanis, صديق يانيس. إذا الإجابة هنا خاطئة ونكتب feu. الجملة الثانية. أيمن habite le quartier أميروش. يعني أيمن يسكن حي أميروش. والإجابة بالطبع خاطئة لأننا في السؤال الأول قلنا بأنه يسكن في حي بناسور. إذا الإجابة خاطئة ونكتب feu. Dans son quartier في حيه il y a une poste. يوجد مركز بريد. بالطبع يوجد مركز بريد كما قلنا en face de l'école, à côté de la mosquée et pas loin de la poste. يعني يسكن ليس بعيد عن مركز البريد. إذا il y a une poste ونكتب إذا الإجابة الصحيحة نكتب vrai. Le jardin est à côté de sa maison. يعني الحديقة بجانب بيته. بالطبع هنا نعيد قراءة النص من هنا. en face de l'école, à côté de la mosquée. إذا يسكن بجانب المسجد وليس بجانب الحديقة. إذا إجابة خاطئة نكتب feu. السؤال الثالث. Je classe les mots dans le tableau. لدينا الأسماء التالية. magasin, quartier, maison, vêtements. نقوم بترتيب هذه الأسماء وتصنيفها حسب الجدول. singulier, pluriel. singulier يعني مفرد، pluriel جمع. دونك لدينا هو الاسم أو الكلمة magasin. magasin في الجمع بالطبع لأنها تنتهي ب s. أي كلمة أو بالنسبة لي أي اسم ينتهي ب s فهو يعبر أو يدل عن الجمع magasin. إذا نكتب المغازا هنا في pluriel مع s باللون الأخضر لأنها تعبر أو تدل على الجمع. quartier طبعا singulier أو مفرد. إذا نكتبه في خانة المفرد quartier. maison نفس الشيء مفرد نكتبه مع المفرد.
maison كما نلاحظ هنا يوجد اس في آخر الكلمة. vêtements يوجد اس في آخر الكلمة، إذا تدل على الجمع نكتبها في خانة الجمع vêtements اس على الثاني. السؤال الرابع j'omis les verbes mis en parenthèse présents de l'indicatif. إذا نقوم بتحويل بكتابة هذه الأفعال بين القوسين avoir et être في présent de l'indicatif أو الحاضر الدلالي. إذا لدينا الجملة الأولى أيمن avoir un ami. أيمن avoir un ami. أيمن هنا نستطيع بتعويلها بالضمير الشخصي أو نستطيع تعويلها بالضمير الشخصي il. Donc avoir ما il on dit il a un ami. Donc ami أيمن a un ami ونكتب a نعود avoir ب a كما يلي. إذا أيمن a un ami. Il بين قوسين être en face du stade. لدينا نفس الضمير الشخصي il. Donc il est en face du stade. être نعوضها ب est et donc il est en face du stade. طبعا نقوم بتعويض être ب et est. بالنسبة للتمرين الخامس je complète par ça sans. يعني ça في المؤنث و sans في المذكر، يعني أكمل ب ça أو sans. camarade s'appelle Yanis. donc صديق اسمه يانيس. يانيس هنا مذكر، إذا نكتب sans لأن sans تستعمل مع المذكر ويانيس اسم المذكر. إذا نكتب son camarade s'appelle Yanis. Maison est à côté de la mosquée. Maison est à côté de la mosquée. إذا هنا maison اسم مؤنث نستعمل معه sa لأنها تستعمل مع المؤنث تدل على المؤنث. إذا sa maison est à côté de la mosquée. Production écrite. Attenteur. Fait comme Ayman, il dit eux habitent, eux se situe ta maison et ce qu'il y a dans ton quartier. Je m'appelle. بالطبع هنا تقول دورك لتقول كما قال أيمن أو أين تسكن وأين يقع منزلك وماذا يوجد في حيك. Je m'appelle اسمي أذكر هنا أو أكتب هنا اسمي. j'habite أسكن بالطبع أسكن أنا تذكر الحي. en face de مقابل. pas loin de يعني ليس بعيد من أو عن. à côté de بجانب. dans mon quartier يعني في حيي. il y a يوجد وأذكر هنا ماذا يوجد في حيي. حاول أن تحل التمرين بمفردك وبالطبع سوف تجد مثال كنموذج في آخر الفيديو. Bonne chance. بالنسبة للمثال je m'appelle Salim S majuscule فاصلة. j'habite le quartier Nasma N majuscule فاصلة. en face de la poste. en face de يأتي من بعدها اسم مؤنث la poste فاصلة. pas loin de يأتي من بعدها اسم مؤنث l'école. à côté de يأتي من بعدها اسم مؤنث la mosquée. وفي آخر الجملة نقطة. dans mon quartier il y a un jardin فاصلة. un stade et
des magasins ونختم بنقطة